نن بی بی دا گیلا دا چی بیمار شم خاون می تپوسم یا نکی پس ام خلی خبریم نکی دروغ جوڑ تپوس میم نکی بس چی روغ یما کپڑی این زمان خود ٹک دے او که بیمار شم نبیا بی خاون تپوسم نکی دروغ بس دیسی دے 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 یو یتیم پشان کور پرتایم بی سو کا کور پرتایم او بی بی عائشہ فرمائی زما پا سر دڑو او نبی علیہ السلام وی وازما دا سر دڑا وازما دا سر وی چی دا جنت البقی مقبری نراغی نبی علیہ السلام نو بیمار شو سفر اخیرنے ورزی وی او پر بی اولاول کی بیا وفات شو اک بیماری چی پیرا لبس بیا نبی علیہ السلام وفات شو وی چی کور تراغی بیمار شو جنت البقی مقبری تتلے بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے ما اور تیچی دا اللہ حبیب زما پا سر درد دے ما تیوی چی بی بی عائشہ ستا دا سر سر خوگی بخشی خو زما دا بخنش پتا ورتا چی تب روغ شی خو زب بدی سر خوگی کی روز خطی گا ما خوا دا کوڑا گئی بدر تا خوشی کی گی خوا دا ممبر با صحابو تا خوشی کی گی خوا زما دا سر سر خوگی بخنش دی بیمارے کی بزا وفات کی گا او بی بی عائشہ فرمائی رضی اللہ تعالیٰ عنہ پا اق کی بیمارے کے بے ما سر خوش تبی کولا مالا بے تسلی را کولے ما تیوی چھے مخا پکے گا ایبا کو وفات شو نظر بدی جنازہ ہو کما امار تیوی چھے آو مالا بے جنازہ ہو کیا زان لبا بلے خزا ہو کی وی پا اق ٹیم کے بے نور پو ہو چھے حصور رضی پا زما خما سر بے غخبل خوش تبی کولا زبا اینا خپا کولا ما سر بے خوش تبی کولا خو بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی ما تا بڑیر غیرت رات پا دی چھ بار بار بای دی بی بی خدیجی ذکر کاؤ نا دی ما ورتے چھ مڑا خوی او بودھائی وقت تا اس پا مخ ذکر کاؤ بی بی خدیجی رضی اللہ تعالیٰ عنہ و نبی علیہ السلام نڈیر مجھ روا اور بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ و دیر زوان روا ما وی چھ مڑا بی بی خدیجی او بودھائی دا تا اس پا مخ ذکر کاؤ ما تیوی چھ عائشی تو دا قرآن حافظ ہے تا عالم ہے تا فقیح ہے تا حافظ ہے دا منما خو بی بی خدیجہ بی بی خدیجہ او ما مما نکوا پا ٹولو کڑوں بی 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 خدیجی پا ما ایمان راوڑے دے خوا او زما سہارا و ما غیتا ڈڑا لگا ولی وخا او زما تینا الواز شوے دے نو ما تا دا بی بی خدیجی پا بارا کی سبو چوے کل بے پخکڑے پوخ کو سالن وی چرے بی بی خدیجی ملگرو لتی لک سالن ولی گئے لکتے ولی گئے داغی ملگری دی داغی ہم عمر دی اسے اگا ملگری بے سمرہ خوشا لی دی چی دا امام الانبیاء دا کور پخکڑے بو کر اللہ دا بی بی خدیجہ وفات کل دا امام الانبیاء مینہ دا کم وقت پوری مینہ ور سر پالی دا مینہ وکو خود امام الانبیاء سر وکو نو پا دی مینہ با خوشا لیو طول چی علماء نا تپوس کوئے چی کم کار کو پا طریقہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو دا گران کار نا دیکھا کورونو کی لگ محنت شورو کئی پا کلارا کلارا بی بیانو توائے بچو توائے وی خند چی دا ڈوڑے پا درستخوان شورو کو وی نبی علیہ السلام پا درش کالکی پا میز ڈوڑے نا دا خوڑے دے نو ای رو رو پا دی شورو نکو نو پا کور کی پا درستخوان شورو وکا نو پا ریزق کی با دی اللہ برکت شو کی بیا ور توائے وی خند چی ٹول دا ڈوڑے نا مخ کی لاسین زورو سوی بیو چی ولی وی یو لاکو سلیری زر پیغمبران دی چی با دا دوڑای نمخ کی لاسین زلو رستو دا دا یو لاک سلیری زر پیغمبران سنت تیخا دا دوڑای نمخ کی لاسین زلو رستو تا وی لاسین زن دی تبلیغی جوڑ کرے دی پا مخ لاسین زیو بو ترا پیگی دا دا تبلیغی سنت ندی خوا دا دا یو لاک او دا سلیری زر انبیاء سنت تی نو بچو تا ٹیم پا ٹیم وائے در استخوان با دوڑے خورو بچو مخ کی بتی لاسین زو خوا بچو بسم اللہ بوایو بیا با دوڑے تلاس کو خوا بچو یو یو سنتی زدکوی دنوی علیہ السلام او بچو تا خیئے رب العالمین دید عمل کولو توفیق را کی